et puissance d'une force destinée au niveau première bac, sciences expérimentales. Donc, nous avons déjà vu la correction de quelques exercices de comment calculons le travail et la puissance dans le cas de translation. Le corps solide qui fait un mouvement de translation, soit sur un plan horizontal ou bien sur un plan incliné, ou bien il est en mouvement verticalement ou bien horizontalement, ou bien fait un mouvement de translation circulaire ou bien une translation curviligne. Maintenant, on va passer à un autre cas, c'est le cas de mouvement de rotation autour d'un axe fixe. Donc on va voir dans cette partie des exercices comment calculer la puissance et le travail dans le cas d'un corps solide qui fait un mouvement de rotation autour d'un axe fixe. Donc هذا الدرس هذا راه عنده علاقه مع الدرس اللي شفناه الدرس الاول ديال لو موفمون دو روتاسيون دان كور انديفورمابل اوتور دان اكس فيكس. دونك غادي نبداو على بركه الله هذا بيتيت اكزرسيس. دونك شنو عندنا في هذا الاكزرسيس هذا؟ قال لك on a un moteur M permet de soulever une masse M de 250 kg avec une vitesse constante V est égale à 0,5 mètres par seconde. Le moteur est considéré comme un cylindre de rayon R est égal à 10 cm enroulé par une corde non extensible. دونك عندنا هنايا واحد لو موتور اللي كيطلع لنا واحد لا شارج او بيان واحد لا ماس او بيان واحد لو كور سوليد من سطح الارض ولا من واحد الارتفاع معين نحو واحد الارتفاع اكبر، يعني نحو الاعلى. دونك هاد لو موتور هذا il est considéré comme un cylindre، كنعتبروه بحال واحد السيلندر اللي لو غيون ديالو est égal à دي سنتيمتر، ملفوف حوله واحد الحبل كي non extensible ou bien inextensible. شنو كنقصدو بهاد inextensible؟ c'est-à-dire que l'intensité de cette fil il est le même dans tous les points de ce fil. شنو كنقصدو بها؟ قلنا هاد inextensible هي غير قابل للامتداد، يعني أن شدة توتر الخيط تكون نفسها في جميع نقاط هذا الحبل. هذه هي inextensible ou bien non extensible. غادي نستغلو هاد الميزة هذه et sa masse négligeable on prend G est égal à 10 newtons par kilogramme. دونك غادي نبداو على بركة الله. لا كيستيون الأولى شنو طلبو منا؟ طلبوا مني calculer la vitesse angulaire de rotation du moteur. Calculons la vitesse angulaire c'est-à-dire اوميغا. حنا شفنا في الدرس اللي قبل واحد العلاقه انه ملي كيكون عندي واحد الجسم صلب الذي ينجز حركه دورانيه حول محور ثابت، هذه العلاقه تتحقق دائما V est égal à R fois oméga. Donc c'est-à-dire que on a هذه c'est-à-dire que oméga est égal à V sur R. Et je fais l'application numérique. Oméga égale V est 0,5, c'est-à-dire 5 fois 10 à la puissance moins 1 sur 10 cm. 10 cm ردها للمتر هي 10 à la puissance moins 1. Donc je peux simplifier ça avec ça, il me donne 5 radians par seconde. L'unité d'IR oméga est radian par seconde. On va passer à la question 2. Calculer la puissance de la tension du fil. Calculons la puissance de la tension du fil. Donc qu'est-ce qu'on va faire؟ شنو كنعرفو؟ هاد بي دو تي هي ديك العلاقة اللي شفناها، هي اوميغا ديال هاد تي سور دلتا تي. الا كان عطيتك دلتا تي وعطيتك هادي ترومبلاسي، سينو ما كانش عطيهم لك، يعني راك غادي تحسب البويسونس انستونطاني اللي هي في. هادي كنا ديمونطرينا عليها، قلنا هادي شنو هي تي فوا وحدة ا بي على هاد دلتا دو تي، وقلنا هادي رمزنا لها
قلنا إلا كان بويسونس انستونتاني سيتادير كو هذا غادي يكون إليمونتير، هي واحد دلتا دو ال على واحد دلتا دو تي، يعني واحد لا durée de temps qui est très très courte. Et ça représente quoi? Représente bien sûr le vecteur de la vitesse, هي t fois v. Et le produit scalaire de deux vecteurs, رانا عارفين شنو هو produit scalaire de deux vecteurs، هو le module de premier vecteur fois le module de deuxième vecteur fois cosinus l'angle entre ces deux vecteurs. Donc on a le corps des moteurs comme ça, on a la corde, on a le corps solide comme ça. Donc le moteur باش غادي يرفع ليه هاد لا شارج هذا خصو يدور في هاد لو سونس هذا، راه عطاوه ليه حتى في ليكزارسيس، ها هو لو سونس بوزيتيف. دونك هنايا عندي تي اني comme ça, et P, cette corps ou bien cette charge, il se met à deux forces اللي هما P ou T. T كتطلعو الفوق و P الوزن ديال هاد لو كور هذا. دونك à l'équilibre on a quoi? On a T plus, c'est-à-dire ملي يكون في لو كا ستاتيك في حالة سكون ما كيتحركش، يعني on équilibre. P plus T plus P est égal à la somme vectorielle des forces exerçant sur cette corps solide est égale au vecteur nul. C'est-à-dire, c'est le cours de l'équilibre d'un corps solide se met à deux forces. Le siècle collégien, في tronc commun. Donc ça implique que T est égal à P. شرطات توازن الجسم صلب خاضع لتأثير قوتين. شنو هما كيكونوا عندهم للقوتين نفس الاتجاه من هيئة متعاكسان ونفس المنظومة. est égal à m fois g. D'accord? Je remplace cette t par m fois g. وهنايا l'angle entre t et v. Donc هنايا le déplacement ديال هاد le corps solide راه في هاد le sens هذا، et v il est toujours orienté vers le sens de mouvement et confondé avec la trajectoire ou bien tangentiel avec la trajectoire. كيشوف نفس المنحى ديال الحركة ديال الجسم وكتكون حتى هي مماثلة للمسار كتشوف الفوق. دونك في إلا درت لها هذه هي في، إلا درت لها واحد ترانسلاسيون حتى هنا غادي تكون كونفوندي. المهم كاع لي فيكتور كي سون كونفوندي او بيان كي سون باراليل يعني متوازيين ولا متطابقين، الزاوية الفاصلة بينهما صفر. دونك كوسين، دونك هادي شنو يولي عندي؟ البويسونس تي ايت ايغال m fois g fois v fois cosinus de quoi? Fois cosinus de 0. Donc cosinus de 0 est égal à 1. Allez, et je peux faire maintenant l'application numérique. M est égal à 250 fois g est égal à 10 fois v est égal à 0,5 et 1 demi et fois 1. Donc elle est à 5 fois 250 et 1250 watts. Ou bien je peux l'écrire de cette façon 1,1 et je فاصلة 25 في 10 أس 3 كيلو وات. داكور. دونك هذا هو البويسونس. كاين واحد لوتر ميثود، هذه بروميير ميثود، كاين حتى واحد دوزيام ميثود يعني نزيدوها هنايا. دوزيام ميثود البويسونس ديال هاد تي، بويسونس دو تي est égal موان بويسونس ديال واحد تي بريم. غادي نشوفو علاش. هذه هي تي واحد تي بريم هي هادي من هنا لهنا. انا غادي نستغل الموفمون ديال الروتاسيون ديال هاد لو موتور. هذه هي تي بريم. علاش درنا هنايا موحد هاد تي وهاد تي بريم عندهم سونس اوبوزي. سا دون بار. دوتر بار انه هاد تي هادي عاود كي راها دايره بارابور لو سونس دو روتاسيون ديال هاد لو موتور عندهم لو سونس اوبوزي.
دونك هذه شنو غادي يكون عندها؟ دونك هذه تكون عندنا هاد الموا هذه، وهذه شنو غادي يكون عندها؟ هاد هي لو مومون دو تي بريم فوا كوا؟ فوا اوميغا بيان سور. وهاد لو مومون دو تي بريم ايكال كوا؟ هي موا بيان سور. هنا غادي هاد لو مومون هذا غادي ندخلو ديك الموا ديال شوف هاد الموا اللي دخلناها هنا، حيت البويسونس ديال هاد تي راه تساوي ناقص البويسونس ديال تي بريم. علاش؟ حيت تي بريم راه تشوف لتحت والتي راه تشوف الفوق، والبويسونس ديال تي بريم في هاد الحاله هذا سي ان بويسونس ريزيستون، والبويسونس ديال تي في هاد الحاله سي ان بويسونس موتور. داكوغ؟ حيت لو موتور راه يضرنا في هاد لو سونس هذا، يضر في هاد لو سونس هذا. دونك وهاد لو مومون هذا lui aussi c'est un grandeur algébrique, c'est-à-dire peut-être il est positif, peut-être il est négatif, selon le sens choisi de cette moteur. Donc et par définition, T qui est l'intensité de la force exercée, et T هاد المواد اللي نشوفوها على جسدناها هي T fois la distance entre l'axe de rotation et la droite d'action. La droite d'action هي هادي من هنا لهنا، ها هي la droite d'action ديال تي هكا، و l'axe de rotation هو هذا، يعني المسافة من هنا لهنا شنو هي ار. دونك فوا ار. ومادام انا كنشوف هنايا لو سونس ديال هذا الي فيغ لو هو، و لو سونس ديال تي الي فيغ لو با. دونك هاد تي هذا عندها راها عكس منحى حركة عكس منحى دوران المحرك، وبالتالي تكون عندها هاد الناقص هادي. دونك هي موان تي فوا ار فوا اوميغا. دونك suivez avec moi et P de T égale le moins fois le moins, il me donne plus, donc T fois R, il me donne T fois R fois oméga. هاد ال R fois oméga راه هي V، وهاد T هادي راه هي M fois G، هادي راه هي M fois G. دونك غادي نولي نطيح في نفس ليكسبريسيون اللي كنت درتو هنايا، هاي فر ليكسبريسيون اللي درتو هنا تي فوا في هادي كوسينيس زيرو عطات لي واحد، هاي نطيح في هاد لوكا هادي ام جي في في، هاي ام جي في في. دونك جي في لابليكاسيون نيميريك غادي نتلاقى نفس الريزولطا. دونك هادي هي واحد لا ميثود اخرى وريتها لكم. اون باس على لا تروزيام كيستيون. لو موتور اكسبلوات 70% de leur puissance et le reste est perdu à cause du frottement. هذا المحرك هذا شحال كيستغل من القدرة ديالو؟ كيستغل 70% من القدرة ديالو، ولو غيست والباقي كيمشي ولا كيضيع عليه بسبب ديال الاحتكاكات، بسبب ديال الاحتكاكات. دونك يعني البويسونس ديال هذا المحرك هذا عنده جوج ديال الاشكال ديال البويسونس ديال المحرك كامل فيه جوج ديال لي بويسونس. فيه البويسونس ديال داك لو فيل اي لو بويسونس ديال لي فروتمون. هاد بما مزيان غادي تفهم. هاد البويسونس ديال لو فيل شحال كان هاد لو فيل، البويسونس ديال لو فيل شنو كيدير لنا هنايا؟ كيرفع لنا هاد لا شارج هادي. دونك شحال اللي كنستغلو منه؟ شحال؟ 70% اللي كنستغلوه. 70 مقسومة على 100 هي 0.7 من البويسونس ديال الموتور. دونك هي 0.7 فوا لو بويسونس ديال لو موتور بلوس شحال الا 70% استغليتها في رفع هاد الحمولة، شحال غادي تبقى لي؟ غيتبقى لي بيان سور 30%. دونك هذيك 30% هي اللي كتضيع لي على شكل تضيع لي بسبب الاحتكاكات. كتضيع بسبب الاحتكاكات، هي 0.3 فوا البويسونس ديال الموتور. الا درت 0.7 زائد 0.3 هاي puissance ديال لو موتور فاكتور دو 0.3 بلس 0.7 il me donne quoi? il me donne 1. دونك هذا 1 فوا البويسونس ديال الموتور، هذه هي البويسونس ديال الموتور.
دونك هذه غير باش نشرح لك هنايا هاد السيتوياسيون باش تفهمها مزيان. دونك هنايا غادي نجيو لا كيستيون. قال لك تروفي لو مومون دو كوبل دو موتور. هاي بوتيتو trouvons le moment du couple ديال هاد لو موتور هذا. Donc on a quoi? On a la puissance ديال le moteur égale le moment ou bien le moment du couple du moteur fois la vitesse angulaire اللي راه يدور بها داك لو موتور هذاك. c'est-à-dire que le couple de moteur est égal à la puissance de le moteur sur oméga. D'accord? Bien sûr, la puissance de le fil le moteur. Donc, c'est-à-dire que la puissance هاد البويسونس اللي حسبت انايا هنايا واش هي كامله اللي غادي نستغلها في البويسونس ديال هاد لو فيل هذا، راه غير 70% منها اللي كنستغلها في الرفع ديال الاخر. سيتادير هادي ديال داك لو فيل هذاك، سيتادير كو كان ريبريزونت 0.7 فوا داك البويسونس ديال لو فيل. داكور sur oméga. Si je fais l'application numérique, 0,7 fois 1,25 fois 10 à la puissance 3 divisé par oméga 5. Donc si je fais l'application numérique, je trouve 175 newtons fois le mètre. Maintenant, je passe en petit b, le moment de couple de frottement. Le moment de couple ديال le frottement. Donc, la puissance ديال le frottement est égale au moment du frottement fois oméga. C'est-à-dire que le moment du frottement égale puissance ديال le frottement sur oméga. Et la puissance ديال le frottement, on a fait 0,3 fois le 1,25 fois 10 à la puissance 3 divisé par 5. Il me donne combien? Donc il me donne 75 newtons fois le mètre. Donc هاد اللي حسبتها هنايا، هاد البويسونس، هاد لو مومون ديال لي فروتمون، حتى هي راه عندي واحد لا ميثود اخرى اللي ممكن نحسبها. غادي نديرها لكم هنا. دوزيام ميثود. دونك هنايا غادي نطبقوا واحد لو تيوريم دو مومون. théorème du moment. Le théorème du moment شنو كتقول لنا؟ لو مومون كنشوفوا كاع لي فورس اكزيرسون سور سيت موتور. ها هو لو موتور ديالي، دا هو لو موتور، دا هو لو سونس دو روتاسيون ديالو، هذا لاكس دو روتاسيون دلتا. Donc le moteur il est fixé par cet axe de rotation. Il est fixé, donc il se met à une force de réaction de l'axe. Il se met à la force appliquée par la Terre sur cette moteur-là, c'est-à-dire 100%. Il se met aussi à la force de quoi? Le fil. Et il se met aussi à la force du frottement. La force du frottement, donc كتكون X منها تكون في le sens contraire حتى هي. donc غادي نجيو نديرو هاد
لي مومون هادو. عندنا لو مومون دو ار بارابور دلتا. هاد لا تيوريم دو مومون شنو كتقولنا؟ كتقولنا لا سوم الجبريك، لا سوم الجبريك des moments des forces exerçant par rapport à l'axe de rotation delta égale à zéro. المجموع الجبري لعزوم القوى المطبقة على محور الدوران يساوي الصفر. دونك عندنا العزم ديال R زائد العزم ديال P زائد العزم ديال T بارابور دلتا زائد العزم ديال F شنو اخر باقي صافي ايكال اكو ايكال زيرو. دونك العزم ديال اخ ايكال زيرو، العزم ديال بي ايكال زيرو. علاش؟ حيت قلنا كاع لي فورس لي لاكس لا دروات داكسيون ديالهم، خط التاثير ديالهم باس باغ لاكس دو روتاسيون، لو مومون ديالهم ايكال زيرو. ما عندهمش القدره على اداره هذا الجسم. هذه القوة ليست لها القدرة على إدارة هذا الجسم، هذه القوة ليست لها القدرة على إدارة هذا الجسم، هذه لها القدرة على إدارة هذا الجسم، والقوة ديال اف هي عندها القدرة على إدارة هذا الجسم. دونك شنو غادي يبقى عندي؟ غادي يبقى عندي هذه، بقى عندي لو مومون ديال تي بارابور دلتا، تي بريم بارابور دلتا بلس لو مومون ديال لي فروتمون بارابور دلتا ايت ايكال زيرو. دونك هاد le moment ديال T prime donc il est de sens contraire بالنسبة لهادي. دونك غادي تكون عندي موان T prime fois R plus هاد le moment de F par rapport à delta est égal à 0. دونك هنايا نسينا واحد لو مومون ديال couple de moteur plus le moment de couple de moteur plus le moment de couple de moteur. Donc هاد le moment ديال لي فروتمون بارابور دلتا اللي راني باغي نحسبها ايكال كوا؟ ايكال هاديك الردة بجال الاخرى تولي موجبة، تولي لنا تي بريم فوا ار بلس او بيان موان هاد لو مومون دو كوبل. داكوغ؟ دونك هادي شنو هي؟ قلنا هي هاد لو موديل دو تي، هاد لو فيل il est inextensible, c'est-à-dire l'intensité de ce point il est le même de ce point نفس شدة توتر الخيط ولا الحبل في جميع نقاطه، c'est-à-dire هاد تي بريم ايتيغال هاد تي هادي، وهاد تي هادي راه قلنا ديجا ايتيغال بي حسب ليكزارسيس اللي كنا درناه هنايا. دونك هذه هي ام فوا جي فوا ار موان هاد لو مومون دو كوبل رانا حسبناه قبيله لقيناه 175. دونك هذه موان 175. دونك هذه غادي نرومبلاسيو الام، نشوفو لا فالور ديال ام هي 250 fois G est 10 fois 10 à la puissance moins 1, ça sera simplifié avec ça, moins 175. Donc si je fais cette application numérique, donc je trouve 75 newtons fois le mètre. D'accord. Maintenant on passe à l'exercice 4. Faites l'exercice 4, on a aussi un moteur ou bien une poulie. وراني ماشي موتور هنايا، عندي بحال واحد لابولي، وعندي هنايا واحد لابار هنايا، وكنطبق عليها واحد لا فورس. هنا كنوط على هاد لا فورس هادي كيطلع هاد لو كور هذا، كيطلع هاد لو كور سوليد، بحال داك ليكزومبل ديال اللي كانوا يديروهم بكري في البئر باش يطلعوا الماء بداك الدلو هذاك، كيديروا بحال هاد السيستم هذا. وهنايا عندنا واحد المانافيل اللي
نبقى ندير نابليكي هنا واحد لا فورس، بيان سور كتبقى تدور لي هاد لابولي هادي. دونك